ءِ نندوکاں اور ما وتی کار کہ کتا فائن آرٹس ءِ مئے ایگزیبیشن آرٹ بوگا ایں۔ منی سبجیکٹ ٹائٹل ایں من، من منی جند، اور ہمے سبجیکٹ ٹائٹل ءَ منی وتی یک نظمے استی بلوچی ءَ من نوشتہ کرتا، ما ہمائی گوشگ لوٹیں۔ من ہما درچک ءِ بر بوگ لوٹاں، وش بہ بیت تامے چاہ براں وشیں دروشم ءَ دراہیں ناچ ءَ زیباتر کہ ساہگے سارتیں بکشی دنیا ءَ۔ سیت ءُ نپ بخشات دکتراں کلیں دار سوچاتاں، بے نپیں رسماں ءُ بن بداں ہلک ءِ ناشریں کاراں کہ زالبولانی پاد ءِ زمزیلاں۔ ما ہمے پیغام ءَ منی کار ءِ مول ءُ مراد ہمیش انت کہ جنیں آدم کہ استاں بلوچستان ءِ جنک آ ہچ حساب ءَ ہچ وڑ ءَ چہ ایدگہ راج ءُ قومانی زالبولاں چہ کمتر نیاں۔ آنی توکا ٹیلنٹ استے، آنی توکا زانت، سرپدی، بود استے، آنی توکا ہمت ءُ برداشت استے، آ کرت کننت یا دیما درت کننت، باندات روچا وتی واسطہ چیزے بوت کناں، وتی چاگرد ءِ دیمروئی واسطہ کار ہم کرت کناں ءُ یک مثالے جوڑ بنت۔ گڑا ما انچو کہ وت لہتے ایکٹیویٹیز چیزانی توکا اسٹیپ زرتا دیما درتکگ ءُ مروچی اے جاہا سر ءُ منی فیملی ءَ منا باز سپورٹ کتگ ءُ آئی ءِ کمک ءَ چہ وتی فیملی ءِ گورا من مروچی کامیابی دیستہ ءُ مروچی من وترا باز کامیاب فیل کنگا اوں کہ من ہما چیز ءَ سوچتا مارتا مروچی من سوبمندی ءَ من پدیانک ءَ سر بوتگ اوں۔ ہمے پیما منی وڑیں دگہ بازیں جنک استاں کہ وتی ہمے وڑیں خواہشات داراں، آنی جذبات استاں، فیلنگ استاں، بلے گپ اش انت کہ بس آنی ضرورتی آہاں یک موقعے ءِ ءُ سپورٹ ءِ وتی لوگ والانی، لوگ والا بس وتی جنکانا اگاں سپورٹ بکناں، ہما پڑ ءِ توکا کہ آہاں شوق استیں ءُ کنگ لوٹاں، دیما درت کننتیں، گڑا آہاں دنیا ءِ ہچ طاقت داشت نہ کن کہ آ دیما مرونتیں، آ دیما بلکیں رواں شریں وڑے ءَ ءُ سوبمند ہم بنتیں ءُ باندات روچ ءَ مثال بنتیں اور انسپائرنگ یک رول ماڈل بنتیں مئے چاگرد ءِ خاطرا۔ نو ہمے وڑا بایدیں کہ ہرچ جنکے توکا ہما صلاحیت استاں، آ وتی صلاحیتاں ضائع مکننتی، ہمائی توکا دیما کار بکن۔ باندات مئے جوانیں لیڈر ہم درت کاینتی، مئے باندات جوانیں رائٹر ءُ شاعر ہم درت کنتی۔